السلام علیکم دوستو، بھراوو، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ بھڑ تکڑے ہو؟ اڄ اساں جھلݨ صاحب دی کتاب ہݙ ورتی تے ڳالھ کریندے پئے ہیں۔ ہݙ ورتی جیڑھا لفظ میں وی اڄ پہلی دفعہ پڑھے تے پہلی دفعہ سݨیے، لیکن او میں سمجھ ڳیا جو مثلاً ورتݨ اساں آہدے ہیں، بھئی یار چوکھے بندے ورتائے نی ہک دیڳ وچوں، اے ساݙا ہک عام مثالاں ہوندن۔ او سمجھ تاں آئی ہے، لیکن او ولا ہݙ آئے جیلے میں او ہݙ کوں سمجھیندا رہ ڳیا بھئی اے کیا ہوسی، تاں انہیں ویلے میکوں ݙسایا اے جسم ہے۔ کمال اے ہے جو ہݙ ورتی دا لکھݨ والا جوان، لکھݨ کار اڄاں ٻال ہے، اوں اپݨی ہݙ ورتی ہݨ نہ لکھ ݙتی ہے۔ میکوں امید ہے جو او کم از کم ایہو جھاں کم از کم پنج کتاباں ہݙ ورتی تے لکھسی۔ جی ہاں، جیڑھیاں او ولا جلداں شمار تھیسن بعد وچ۔ کمال لکھت ہے، سوہݨی لکھت ہے، سوہݨی ڳالھ کیتی ہے جوان، وسیب کوں سوہݨا سنیہا ݙتے سی، وسیب کوں جڳاوݨ واسطے، وسیب کوں اپݨا آپ یاد رکھݨ واسطے اوں اے سارا پورھیا کیتے۔ شناخت، ثقافت، زبان، اے چیزاں، زبان و ثقافت ہی شناخت دا سلسلہ بݨجن، شناخت ہوندن، سونہہ ہوندن، سنڄاݨ ہوندن۔ ہݙ ورتی وی ہوں رابطے، اوں سلسلے دی ہک کڑی ہے۔ ہݙ ورتیاں لکھݨیاں چاہیدیاں، شخصیات کوں لکھݨیاں چاہیدیاں تاکہ ساݙی آوݨ والی نسل ساکوں سمجھے، ساݙی سونہی تھیوے، ساݙی سونہی تھیسی تے ول او اڳونہی تھیسی۔ کمال اے ہے جو ہݙ ورتی، میکوں ٻہوں خوشی تھئی ہے اڄ ڄام شوکت حسین دی میزبانی اچ اے ہک سوہݨا پروگرام ہے۔ ساݙے دوست ٻہوں دور کنے آئے ہن اور سوہݨے سڄݨ ساکوں اڄ مل ڳئے ہن۔ اے خوبصورت کتاب ہے، ایہو جھاں کتاباں آوݨیاں چاہیدیاں ہن۔ ساݙے معاشرے کوں، ساݙی ٻولی کوں، ساݙے وطن کوں، ساݙے وسیب کوں، ساݙے ثقافت کوں انہیں کتابیں دی ضرورت ہے۔ شاعری دیاں کتاباں، اساں سارے زبانیں توں اڳوں ویندے پئے ہیں۔ سرائیکی وسیب، سرائیکی شاعری دے کتابیں دے حوالے نال ہک نمبر کھڑے تھیا۔ نثر اچ تھوڑی ٻہوں کمی ہے، تھوڑی نہیں، ڈھیر ساری کمی ہے۔ میں سارے دوستیں کوں التماس کرینداں تے او سارے دوست ہݙ ورتی آلی کار نثر وی لکھن تے اپݨی ہݙ ورتی، اپݨی آپ بیتاں وی لکھن، لیکن مختلف صنف دے وچ نثر کوں اڳوں تے ٹورن، تاکہ ساݙے آوݨ والے ٻال جیڑھے ہݨ داخلے ملدے پئن، ہݨ اللہ دی رحمت تھی ڳئی ہے، تہاݙی زبان کوں سݨیا ویندا پئے، تہاݙی زبان پڑھی ویندی پئی ہے، تہاݙی زبان دے اتے ڳالھ تھیندی پئی ہے، تے نثر دیاں، سرائیکی دیاں ٻہوں ساریاں کتاباں ݙیو۔ ایں جوان نے اے جیڑھا کم کیتے، میں ایں جوان کوں ایں کم دے اتے سلام پیش کرینداں، جئیں اپݨے عشق ݙسین، جئیں اپݨے مشک ݙسین، جئیں اپݨے محبت دے سارے کارݨ ݙکھائن۔ میکوں امید ہے، میں اوں صفحے تک تے نہیں پہنچا جو اپݨیاں ٻہوں ساریاں ڳالھیں ٻیاں وی انہیں ݙسیاں ہوسن، جنہاں ڈھیر سارے لوگ لکا ویندن۔ جتھاں عشق ݙسیندے، اتھاں اپݨیاں معشوقیں ہی ݙسݨیاں پوندین۔ اے وی ہک سچ ہے، اے وی ہک سچ ہے۔ میں ایں ٹاپک کوں نہیں ݙٹھا، نہیں لدھا میکوں، او بھئی اپݨا ہݙ ورتی دا محرر کݙاں اپݨا معشوقہ پن ݙسیندے، معشوق پن ݙسیندے، اپݨا او محبت دا رنگ ݙسیندے۔ بڑی مہربانی سئیں جی، او میں ایں کتاب تے انہیں کوں مبارکباد پیش کرینداں۔